سلام كبرات فتوات بيتسب دامات ميديا زي دامات ميديا ايو نمدبنا لايك شيرنا قبركم كتتلونا عدبنا نزي كان لحدش تزخونكم دمام سبسكرايب بمقبر بيتسبنا قنوم نلومي وانا وزبنا يوم حابري تتحزنا لكم مزيلا لنا كساب فزامة مدب مسانا خصانحو عدمنا يوم لابتي فلامي حابري تاكن حلف اتي فلاماي حبريتنا زي خبركم بيتسبنا بزعبا ازازي سراويت تግራይ حدش شمت مهابو زملكت حبريتا يوم كم زفلت بريزيدنت جنرال تادس وردم ازازي سراويت تግራይ ኮይኖም እናሰርሑ كم ዝጸንሑ ዝፍለጥ እዩ ኮመድማ بريزيدنت ግዝያዊ መምሕዳር ትግራይ ኮይኖም እውን ኣብ መስራሕ ከም ዝነበሩ እዩ ዝፍለጥ حز ግን حدش ሰበር ዜና ተሰሚዕሎም ሰራዊት ትግራይ حدش ምትዕራይ ሓላፍነት ኣቐሚጥሎም ለዚ ድማ بريزيدنت تادسة كاب سلطانم بموراد ناي أزازنات سراويت تግራይ ناي جنرال فسحة كيدانو فسحة مانجوس كمستوهاب ايو تفريط ظلم سلازي كابلو مجميرو جنرال فسحة مانجوس جنرال فسحة كيدانو سراويت تግራይ بأزازنات كمرحو مخانوون تفريط اللهم كومدمام بمكتل أزازنات دمام جنرال هيدا سلاسي قرماي ودن بيتي تشيم اللهم اتي كالي حبريتها زخبركم بيتسب دامات ميديا بزعبا بلصقنا مس إيرترا ويدما مس شعبيها أرك سلام تجميرو زبها لحبريتها زمركتيو لما أنت بفلاي دما بفولي كوينو أجندا خوينو يوعلو زلم أزدما فصم حاسوت مخانو يتقليسو بفلاي دما حزي أب تغراي زلو حدش كونتات ويدما حدش هواهو تشاقلهم دقف سرعة بلصقنا مس سرعة إسياس أفوركي ناب دردر كم زقربا أب سعود عرب يدرادرو ويدما يمخاخرو يزاربو كم زلون أمسلم زاقاو هو زلو حبريتا فصم حاسوت مخانو اتي زرخبنا يو أمن حبريتا يرغاقز أزدما كونه تباهيلو حزي حزب تግራይ كشتاقل مريحنا تግራይ نابكاري سقاءات زأتو خون تحساب بمقبار بفلاي دمام ببلصقنا بوانانت بسرعة بلصقنا كم أجندا تقريصو زتوهابم ناي فتران بروباغاندا مخانو يتفريطو زلم سلازي اب منغو سرعة بلصقنا سرعة شعبيان زتجمر حدش تركب يلن ازي كونه تباهيلو بفلاي صومدو بزبلشم اب منغو حزب تግራይን حزب ኤርትራን تجمرو زلم ناي سلام ركب نزي نمتعنقاف تباهيلو بفلاي دما سرعة بلصقنا سقاءات سلازي حضرو ازي ناي صومدوم منقسقاس اب لعلي بلصقنا ون سقاءات سلازي حضرلوم نزي نمفراس تباهيلو زتمهازم شرح مخانو يتقليصو زلم سلازي اب منغو كلتيوم زتجمرم يخون زتحاسب دردر كم زيلم نمفلات تغايلو لهم اتي كالي حبريتا زخبركم بيسسبنا بزعبا سودان ابلع لإثيوبيا حزي سوقمتي وسيدا مهلوات فريط اللهم سودان ناي إثيوبيا اير منقد ناي سودان كل اير كيتقم سوقمتي وسيدا لم بز مسرس دمام حزي منقسقاس جميرو زنبرم بوينغ 80 30 بشوعات شمونت تشعات زعينسوم ناي إثيوبيا اوروبلان حزي كاب سودان ناب اديس ابابا تملسلم بوغان سودان زغبر زخون يخون ناي إثيوبيا برادمان تأجيدو كم زلو يتفريط زلوم سلازي حزي تسمع زلو حبريتام السودان أبلغ إثيوبيا اتوصل زلو سوقمتي حدا إلى جميرا كم زلا يوم أتي حبريتا زملخت نابز غزل حبريتا نحلف عسران شمونتن ميازيا كلا تشعن عسى شمونتن أمة مرات أب معقوبة مزابلتي ما يدمو كاب زركبو مزابلت وغناتنا كلتا هيوتهم حليف لهم از يكونتات كحصر كم زلو ودمام بركت زبلو وهاب تيتو الناقرز يركبهم استمزابل حزبنا نابربوتو كملاس كم زقبو بفلاي دمام حزي لشاد شاي كرمتي اب كيندا كنبر كم زي بلو ويدما اب كيندا كحلفو كم زي بلو يوم ناقرز زلهم اب كيندا زحلفون تخوينو كن بركت زبل حزبي هيوتو كسن كم زخل إننا تنقو يوم سلازي دمام حزي ناب عدو زمن لسلو اوان اقيلو كم زلون كابزي ندحر تعقستي كم زي جدلن دمام إننا تقلس يركب ازي كلتات دما كحصر اللو بفلاي دمام ازي ناي حزبنا اب كيندا هيوتو محلاف دمام كحصر كم زغبو ايو تحبير زلم كابزي ندعلي مصباي ابيع لحزبنا توسخي برست مقصال سلازخون ازي حزبي مليو كيبرس دمام ناب مربوتو كملاس كلاتنا كيربربنا كيدقسنا كيبصحلو كم زغباون صوعيت قريب لهم كبراتن فتواتن بيسبنا بشم دامات ميديا صنعات نملا بيتسب نموت دما منقس سماي كوارصم نمنم نابزغ صلح حبريتا خلحلف
ህጹጽ ሓበሬታም ንመላእ ህዝቢ ትግራይ ሰራዊት ብልጽግና ሎሚ 28 ሻምናይ ወርሒ 2018 ዓመተ ምህረት ሰዓት 7 ቀትሪ ናብ ዋጃ መዳፍዕ መደርባይ ጀሚሩሎም በዚ ምክንያት ድማ ክልተ ህፃውንቲ ከም ዝቆሰሉ ካብቲ ከባቢ ዝተላኸልና ሓበሬታም የመላኽት ስርዓት ብልጽግና ብግልፂ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት ኣውጅሎም በዚ መሰረት ድማ ሓዚ ብዝተረኸበ ሓበሬታ ኣብ ልዕሊ ንጹሃን ተጋሩ ጉድኣት በፂሕሎም በድመዳፍዕ ድማ ናብ ከባቢ ዋጃ መደርባይ ጀሚሩሎም እቲ ውግእ እውን ናብ ዝተማለአ ውግእ ክቕየር ከም ዝኽእል ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ስለዚ ኣብቲ ከባቢ ዘለኹም ተጋሩም ወሰናወሰን ዘለኹም ተጋሩም ልዑል ጥንቃቐ ክትገብሩ በዘጋጣሚ እዚ ማዕደና ክነሕልፍ እንደሊ ስለዚ ብልጽግና ዝገብሮ ነገር ስለዘይፍለጥ ናብ ሙሉእ ኩናት እውን ክሸጋገር ስለዝኽእል ልዑል ጥንቃቐ ክገብር ህዝብና ኢና በዘጋጣሚ እዚ ክንሕብር እንደሊ ናብ ዝቕፅል ሓበሬታ ክነሓልፍ ዝኸበርኩም ቤተሰብ ዳኣማት ሚድያ ግብረ መልሲ ሕወሓት ንፌደራል ደብዳቤ ተላኢኹሎም ትማሊ ዕለት 27 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ብሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለፂ ሕወሓት ምስ መንግስቲ ሱዳን ብምትሕብባር ነቲ ዞባ ንኸይረጋጋዕ ይሰርሕ ሎ ዝብል ግብረ መልሲ ሕዚ ሕወሓት ሂብሎም ሕወሓት ምስ መንግስቲ ሱዳን ተሓባቢራ ዞባዊ ዘይምርግጋዕ ትፈጥረላ ንዝብል ክሲ መንግስቲ ፌደራል ነፂጉሎም ውድብ ሕወሓት ምስ መንግስቲ ሱዳን ብምትሕብባር ንዞባዊ ምርግጋዕ ኣብ ሓደጋ ይውድቕሉ ዝብል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ዘቕረቦ ክሲ መሰረት ዘይብሉን ሓላፍነት ዝጎደሎን ክብል ውድብ ሕወሓት ነፂግዎሎም ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕወሓት ሎሚ 28 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ኣብ ዘውፅኦ ወግዓዊ መግለፂ እቲ ብወገን መንግስቲ ፌደራል ዝቀረበሉ ክሲ ንሓቂ ንምጥምዛዝን ካብ ዘለው ፀገማት ንምህዳም ዝዓለመ ናይ ሓሶት ወረን እዩ ኢልዎሎም ኣብቲ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝኣወጆ ጆኖሳይዳዊ ኩናት ግዜ ህዝቢ ሱዳንን መንግስቱን ንተመዛበልቲ ትግራይ ዝገበርዎ ሰብኣዊ ሓገዝን ዘርእይዎ ጋሻ ተቐባልነትን ዝዘኻኸረ ሕወሓት እዚ ሰብኣዊ ተግባር እዚ ንፖለቲካዊ ረብሓ ተባሂሉ ከጥምዘዝ ምፍታኑ ንመንግስቲ ፌደራል ብፅኑዕ ኮኒንዎሎም ህዝቢ ትግራይ ውዕል ደው ምባል ተጣብኦታት ፕሪቶርያ ብምሉእን በተኣማንነትን ክትግበር ብትዕግስቲ ይፅበ ከም ዘለዎ ብምጥቃስ ብፍላይ ድማ ተመዛበልቲ ናብ ቦትኦም ብሰላምን ብክብርን ክምለሱ ሓይልታት ትግራይ ድልዋት ምዃኖም ሕወሓት ኣረጋጊፅሎም ሕወሓት ኣብ ኢትዮጵያን ዞባ ቀርኒ ኣፍሪካን ዘይምርግጋዕ ዝፈጥሩ ሓደገኛ ዘረባታትን ምስ ደገ ዝግበሩ ዘይጠቕሙ ወገኖታትን ንነዊሕ እዋን ሰላም ኣብ ሓደጋ ዘውድቁ እዮም ክብል ስግኣቱ ገሊጹሎም ሕወሓት ንሰላምን ምርግጋእን ዘለዎ ጽኑዕ መርገፂ ብምግላጽ ንኩሉ ዝጠቃለልን ውፅኢት ዘምፅን ዘተሰላም ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክሳተፍ ድሉ ምዃኑ እውን ኣፍሊጡሎም ኣብ መወዳእታ ማሕበረሰብ ዓለምን ኩሎም መዳርግቲ ኣካላትን ካብ መላዓዓሊ ዘረባታት ክቆጠቡን ነቲ ዝተኣተወ ናይ ሰላም ቃል ኪዳናት ንምትግባር ከተሓባበሩን ፃውዒት ኣቕሪቡሎም ነባሪ ሰላም ብፕሮፓጋንዳ ዘይኮነስ ብሓላፍነትን ብዘተን ጥራሕ እዩ ዝመፅእ ክብል እውን መግለፂኡ ዛዚሙሎም ናብ ዝቕፅል ሓበሬታ ክንሓልፍ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ስጉምቲ ክትወስድ ምዃና ኣፍሊጠላ እቲ ብኢትዮጵያ ዝተፈነወ ደብዳብ መዕርፎ ነፈርቲ ሱዳን ንረብሓይ ዝጎድእ ፍጻመ እዩ ክትብል ግብፂ ኣፍሊጠላ በዚ መሰረት ድማ መንግስቲ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኣድላይን እዋናውን ዝኾነ ስጉምቲ ክወስድ ምዃኑ ኣጠንቂቖሎም ፈትዋትን ክቡራትን ቤተሰብና ብቐጻሊ ብኻሊእ ሓበሬታ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰላምን ጥዕናን ተመኒና ሰላምን ቅሳነትን ንህዝቢ ትግራይ ዓወት ንሰራዊት ትግራይ ኣብዛ ሓሳብ እሺ ዝተኸበሩ ኣይተኣማኒል እንድሕር ኣብ ስራሕ ዝሃልዩ ወይ ተለዊቆም ኮይኖም በዚ ተቐሚጡ ዘሎ ስርዓት ፕሬዚደንት ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ እዩ ዘማርፅ ስለዚ ቅድሚ ሕዚ ዝሰየምናዮም ኣፈ ጉባኤ ኣብ ዓዲ ውሽጢ የለውን ኣብ ደንቢ መተሓዳደር ደንቢ ናይ ቤት ምኽሪ አንቀጽ 39 ንኡስ 5 ተሪእናዮ እውን ይትረፍ ኣፈ ጉባኤ ኣባል ቤት ምኽሪ ኮይኑ ካብ ቤት ምኽሪ ተወፂኡ ካብ ምልኣተ ጉባኤ ከይተረፈ እዩ ዝቕነስ ስለዚ እዚ ቤት ምኽሪ እዚ ክምራሕ ኣለዎ ካብ ዓዲ ዝወፀ ሰብ ከዓ ቤት ምኽሪ ክመርሕ ስለ ዘይኽእል ብድልየቶም ካብቲ ቤት ምኽሪ ከም ዝለዋቑ እዩ ዝውሰድ ብተመሳሳሊ ምክትል ኣፈ ጉባኤ ነቶም ኣፈ ጉባኤ ተኪአን ክሰርሓ ቤት ምኽሪ እውን ዝደልዮ ኣፈ ጉባኤ ክሸይም ይኽእል ይበተን ምክትል ኣፈ ጉባኤ እናተመርሐ ተኾነ ግን ኣብ ብጣዕሚ ከቢድ ሕማም እየን ዘለዋ
بتدقاقامي كوميتي تتعيشو كاب بيت صحفة بيت مخري ولا تدقفن ون نتسرح مرحوه تسوي عنين قلنا يكعلا أو كبيد حمامي ينزلوا سلازي اتبيت مخري حقا من قصة حلاف النود خواز على صرح له لازم كل التأكلات كركوس لازي قالوا لعلواي بيت فردي بريزيدنت لعلواي بيت فردي بيراو كلاو من قصة تقراي نزيل له أفقواي كم مارس بتدنبس لازا جدد زيك مرحلنا يزقب بعض الحساب اللي غني له شغني له على حسام تلي اوكي ايرن زلو موسى دوحزن عن كيد هري مومسي كرتا زي حساب زي عندكف إلنا خنوز نشغني له نورد تقاومه ويدمزة تعقو تقاومه دمزة تعقو شكلته تقاومه إلن شو ببزحة بغلطة تقاومه ببزحة دمزي كم زلغو إنا نوسد زبل وسيدنا لنا ونفتا والنعمامي كأتو أفوقو باي بيت مهري بهراو كلاو منغس تقراي كوينوم كمرزو زقبوهم نممراز وي زقبان نممراز نعفوقو باي زبهراو كلا زي بيت مهري زتكم سب عدل كب شو صغور عيت ياسو استخبروا عيت منجستو تغلاي بريزيدنت العلواي بيت بردي كللنا أقدمه أبز حزب تግራይ بسالا بقالات كجلጽ بزيكل صنعات قالسون ور مسواعتنتون نبعليا زيولم حلحلقات الناسجره لازم انت سلام يلو ካብ ስርሑ ወዚፍዎን ዘፅንሐ ቤት ምኽሩ ናብቲ ብዓፅምን ብደሙን ዝወነኑ ሕገ መንግስታዊ ስርዓቱ ክምለስ ኣብ ዝግበረሉ ፍሉይ ታሪካዊ ምዕራፍ በኸተ ህዝቢ ትግራይ ኮይነ ዝተኸበረ ቤት ምኽርና ኣፈ ጉባኤ ንክጥቅም ዕድል ብምርካበይ ከም ሓደ ኣካል ቤት ምኽሪ ዝተሰምዐኒ ሓብንን ሓጎስን ዝለዓለ ምዃኑ ገልጽ ይፈቱ ስዋዕትና سواء دك حزب تግራይን تبسخونم عينت معبلن هو بلا نفاسن زيناوس مستنكراو تقالا حزب تግራይ ድማ ክብርን መጎስን ይብጽሐዮ ክብል ይፈቱ ኣስዒበ ንኣፈ ጉባኤ እዚ ቤት ምኽርና ንክኾና ብዝለዓለ ኣኽብሮት ዝጥቀመን ንዝተኸበራ ወይዘሮ ኪሮስ ሓጎስ እዩ ዝተኸበራ ወይዘሮ ኪሮስ ሓጎስ أبزما دو تقرأي وردا رايا جرجر استولدان تودا إدمان سنتين مسويتها نبتزوي تقرأي نبتزوت حزنا برد إسكحكح بيراو درباون عبلان من دقاب مرحنة ودبح واحد زكاي دوزنا برد مريرنا عصر شعته عماوتي برتاو تقالو أبشحت شعته 270 سنة عم تبرد استنبراي استغبرا وجدر كيروس حقوس كابتن مقدال زيمر الله أوان جميران كابترات تجارلت كساب استفعل بركات حلفنت ناتوهون نودوهم هزاون لوختن بزلعلة تجارلا نتخبرن صنعتن ناتقالسات صنحين كابت حرم دمساس فاشتاو سرعات عاوزنا برنا حدش معرف هاي لمعات ديمقراطية سلامن قالسن من قصاصن ون استفعل عليه ودوهم هزاون حلفنت تشكمن عوتنت تستوهون دكتور تجارلن مريحن ديان مريات قوون توصيب ناقة ببركزوا على فيت حفاش ودابة ببركزوان كلن أمراهم حبر دك عن السيوط تجراي كاب كلتشحن سلستن عم تمرس كاب كلتشحن شمنتن عم تمرد ما بعوالنت زي استخبار بيت مخرنان بفلا أكابيت قوام كوميتي محبرة مهان زعاله حزب وتأمانت زجل جلان بزحنا بيت مخري تمكرو زو هاللانين كاب خلتشحن شعتن عم تمرس كاب تكمت خلتشحن 10 سنة عم تمرس الماء على فيت بيرو قداي محبراون أبال كابيني كلنا بمخان أبزناي بخاته قعزو على سنة دما كاب خلتشحن 10 عامشتن سكام مقابيت خلتشحن 10 شدشت عم تمرد عبيت صفات واحد حلافيت زفر مسرعة سوبرفيجن بمخان كاب ميازيا خلتشحن 10 شعتن عم تمرد سكام حزب دما حلافيت بيرو قداي دك أنستين
أبال كابينين جزاو محدار تجراين خيرين أم مسرحنا مقدالن زركبا صنع تجارتين كبرت ويزرو كيروس حاجوس أبزو الدواء وزواو حلاف الناس بتوسخي أبال بورد أمراها محبر تجارت تجرا خيرين دحر مسرح أبز حزق وان دما أدومبر بورد محبر تجارت تجرا خيرين كابتب زو هون حلاف النبلا علي حلاف الناس سر حزل لواين كبرت ويزرو كيروس حاجوس كابتب بعزق أرسل بتجراين كاب أبيت مخرنا زرا هو ولر تمكرم لمدم بتوسخي نايت مرتن دلونتن مسنرون بماناجمنت قدماي ديجري زلوان بديفلوبمنت ستاديز اون ناي ماستر ديجري زلوان ين كبرتي ويزرو كيراس حاجوس كاب استفلالي عود سرحتي بسنا مغارن بتعماننتن بناي علامات صنعتن مسكنتن تخونا استمسكنا كم زخونا بتغبارنا راغصا زمصاي ስለዚህ ሆነ ድማ ወዘም ለዕሊ ለዝተቀስኩዎ ምክንያታት ንክብርቲ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ንኣፈ ጉባኤ እዚ ዝተኸበረ ቤት ምክርና ይጥቆማና ኣለኹ እዚ ዝተኸበረ ቤት ምክርና እውን ንጥቆማይ ብዕንቆ ትፈትሹ ንከፅድቀለይ እንትሓትት ዝለዓለ ኣኽብሮት እዩ ክብርን መጎስን ንስዋዕትና ይቀኒየለን እሺ ይቀኒልና ዝተኸበሩ ኣይተ እያሱ ተስፋይ كبرت ويزيرو كيروس حاجوس نعرف جوايانات تتوقع من اللامو النازي سكان تزقبر صدقف الشيء نورد كالاي تودا داراي نتوكم نتخوينا زتوكم نتلي هاراي ايران زلو سلازو ويزيرو كيروس حاجوس نعرف جوايانات نتوكوما حليفنا الله إلنا نوصل لنا زي عندك نتوقما اش نورد يعني لي نزي ناي كبرت ويزرو كيروس حاجوس نافو غباي نتوقما زقام انتلي دمصصب تقامو تاقو اش يلا انا ويزرو كيروس حاجوس ابزعلت اب قدمي بيت مهر قريبه أبزعلت بقدم بيت مخر قريبة. أفقوا كوينن تشيم. نحق من قستي تأماني بمخان. حزبن بحزبن أزكللن استوهابن حلافنت. بغنعنان بوفينتن. كمون حقن سرعتن. مسرت بمقبار سرحين مفتصام. مسارات بمقبار سرحين من فتصام قالياتو يغني الله بمجمرة ياو تي زتوهابني حلافنت خبيدي أبزوغت زي بوزح من قدي يخون دامبر تبيت مخري آمنتو وعرفو دقاف سلازهابني كمسجن يدلي. إيموشن كقربيو بعد أمان أسفا ممرات مكتل عفو جبائي علنا الحرية فتاة ما وعلي بريتوريا بتدرى دار ودب حوحات ويهزوا ويان حرن تجري كقرب النايو قد سئلوا شمت بريزيدنت بهراو كل لاو منجست تجري ون كقربيو قد سئلوا زتمرت أو بريزيدنت قال محل لازم فتملو سنة سرعته نالو أموداتا حاصر حساباتن وسان حساباتن بالتمرت أو بريزيدنت كقرب النايو مسزي بتزامد دما وسان حساب ببيت مخرون بعفو جبائي كقربيتن برنامجنا زيني زم أجندات كوسا خلهم نولم دحر هاليوم وساخ نخلينا بز أجندة ترى أنا ينولا أجندة هاليوم وساخي كالي كوسا خلوز بالأجندة ندحر زي اللي خوينو نزع أجندة زي نقبله إنا نبل أولات بيت مخرج تخبركم أولات بيت مخرجكم وصو الشيء أوردو تقامو زلوت هالي في توم أجندة دمت أسحقو زلوت هالي دمت كعقب زدل سلازم بملو دمتي صديق الله تي أجندة
مونزا أجندة مسارات بمقبار أتو أمانيلا صفات موشن كأرولنا ماشي يعني لي بمسارات دم بقطري حدا 103 إزوار كنت عشان عصرت حدا عم تمرت مسارات وصلنا زدليو موشن ببيت مخرز اللودب وي بالكعبال بيت مخري وي ببيت مخري قلات تقرب كم زخل بقلص تقميت له سلازي زموشن زي ودب خوحات كم هذا بيت مخري تمرات زخونه ودب يزقرب زالو مالتيو رأسنا يزي موشن نزحلفو 3 عامات تونزيفو صنحه بيت مخري بهراوي كلاو منجست تግራይ ናብ ስርሑ ንኽምለስ ብመሰረት ደንቢ ኣሰራርሓን ስነ ምግባርን ኣባላት ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝቐረበ እዩ ዝተኸበረ ኣፈ ጉባኤ ንልዕሊ 2 ዓመታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍፀም ዝፀንሐ ጀኖሳይድ ደው ንምባል ብዕለት 23 ጥቅምቲ 2015 ዓ.ም ኣብ ደቡብ ኣፍሪካ ፕሪቶርያ ዝተፈረመ ስምምዕ ቋሚ ምቁራጽ ተጻብኦታት ወይ እውን ስምምዕ ፕሪቶርያ استسكموا مسرتاو علاماتاتن متكلاتن بقندو مخبار حقاون حق منجستاون متكلات مخبار مسرتاوي سبعو مسلات بوليتيكاوي أفلالاياتن منقليومن بقونة كام لاي مقطابن بلزم مفتاحن وحسن حننات حزب مرقاقات تسابوتات بزلاقنات مفتاح نستفد صمو جبنات فتحن تحتاتنتن مرقاقات محبراون ايكونومياون حويت مرقاقات زبلون تخونو زوم علاماتات نمعوات بوغان تقراين منقستي إثيوبيان كفصامو تسوي زقبر اللهم كلتي أو قبوات عبتسممع بنصر تدنقي قومبيا بيت مخري بهراو كلاو منقست تقراي دحري مفرام سممع بريتوريا بزكايدو مبل شارشاي زبن حامشاي سرع قوائي عبتسممع استقمتو متكلاتن علاماتاتن نخعوتو منقستي إثيوبيا بمسرس سممع بريتوريا نورر تحيلتات كاب تقراي كوتس أبستورور كبابتات تقراي استتخلو زي حقاو محدارات كفرس حدشتي سفرتي نابز مسؤولو بوتا كملس استسدتن استفناقلن حزبنا دحننتو تحليو نام مربتو كملس كجبر قبل الحزب تقراي استفصم جنوسايد علم لخاوي فتحن تحتاتنتن كرغاغص كسرح نزبصح كل مداو عنوت تلم حويتن داغ مهنصاتن كرغاغص غبو كفصم نمسغاغر تباهيلو استطايشه غيزياو ممحدار اب حصر غيزي سرحو وديو بهزب استمرص منغستن مقام بقنعنا كسرح كمصيتو دما ناب دبر حق منغستاو حديث زاتو طح بايتا كفطر نحلفن مصان غداي زملكت ام منغو كلتيوم تسمع معتا اكلات حقኛ ፖለቲካዊ ዘተ በመክያድ ናውሕ ሰላም ክንሰጋገር በመሕሳብ ነተስምምዕ ተቀቢሉ ግን ድማ ንቤት ምኽሪ ዘፍርስ ተግባር ንኸይፍጸም ወሲኑ መንባሩ ይዝከር ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ካብ ጽባሕ ምፍራም ተስምምዕ ጀሚሩ ኣብ ፖለቲካዊ ውዲት ተጸሚዱ ብቁልዕ ኺናት ክዕውቶ ዘይከኣለ ብሽፋን መስርሕ ሰላም ትግራይ ንምንብርካኽ ዓሊሙ ክሰርሕ ስለ ዝጸንሐ ብዙሕ ተስፋ ዝተገበረሉ ስምምዕ ፕሪቶርያ ሽቱ ከይወቕዐ ክብርሕን ክኢሉ እዩ መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶርያ ዝምልከት ዝሓዞ ጸረ ሰላም መርገጺ እቲ ስምምዕ ናብ ሕግታት ኢትዮጵያ ስለ ዝመለሰና ዝተረፉ ጉዳያት بمسرات فيدرالي حقتات يودو زبل كوينو كابزي بمبقاس نتسممع نقولنا بمقداف بوغان تقراي أكال تسممع نزخونا هزبا ويانا حرنا تقراي حوحات أي فلت أكانيلو بعلو بزوز بيناو حقتات وسانتاتن تلمتاتن بمخات وشتاون كبابياون مرقع كفتر لعول تسبيستا قبرلو سممع بريتوريا كابزا فرصوز أنحكو أنتخونا نسلام كابزلنا متكلاو قوام تبقيسنا كم حزبي كبيد واقعنا نخفلنا بتعقستن سلام كنصوع صنحنان علنا منقستي إثيوبيا نصاوعي السلام حزب تግራይ صمام اذن بمهاب بشم ريفرندم ግዛታው ሓድነት ትግራይ ቆራሪሱ بجيوغرافن بديموغرافن سخورميتن ترجم الوان تግራይ ንምፍጣር بشم መሰጋገር ፍትሒ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝተፈጸመ ጀኖሳይድ بزي فتحن متراف كاب 1987 ዓመተ ምህረት ዝጅምር ተሓታትነት ናብ ትግራይ ንምግልባጥን ብሽም DDR
ሰራዊት ትግራይ ዕጥቁ ክፈትሕ ብምግባር ዓቕምታት ምኸተና በታቲኑ ኣሜን ኢላት ትግዛእ ትግራይ ጋህድን ንምግባር ብሽም ምስራዝ ሕጋዊ ሰብነት ጥንኩር ፖለቲካዊ ማእኸል ዘይብሉ ህዝቢ ንምፍጣር ኣብ ክንድኡ ተላእኽትን ከባብያዊ ውዳበታትን ብምጭጫሕ ህዝቢ ትግራይ ብሄራዊ ረብሓታቱን ጎኒ ገዲፉ ኣብ ዘይረብሕ ጎይቂ ፖለቲካ ክጽመድን ሓድነቱ ክብተንን ከምኡውን ማሕበረ ኢኮኖሚያዊ ዓቕምታት ትግራይ ብቐጻልነት ብምድኻም ህዝቢ ትግራይ ንምንብርካኽ ተዋዲዱ ክሰርሕ ጸኒሑ ሕዚ እውን ኣጠናኺሩ ይቕጽለሉ ኣሎ ብምዃኑ ድማ ካብ ዓፋር ክሳብ ምዕራብ ትግራይ ጸረ ሰላም ሓይልታት ተሰልጢኑን ኣዕጢቑን ብምውፋር ትግራይ ብውሽጣዊ ሕምስምስ ንምብታን ዘኽእሎ ውዲት ይፍጽም ኣሎ ብተመሳሳሊ ከምቲ ቅድሚ ምፍራም ስምምዕ ፕሪቶርያ ዝገብሮ ዝነበረ ንትግራይ ዝጎድኡ ፖሊሲታት ብምቕራጽ በጀት ብምኽልካል ሰራሕተኛታት መንግስቲ ትግራይ መሃይኦም ብምዕጻው ኣገልግሎት ባንክታት ብምቁራጽ ንግድን ትራንስፖርትን ብምዕጻው መድሓኒትን ነዳድን ናብ ትግራይ ከይኣቱ ብምግባር ኢንቨስትመንት ብምኽልካል ማሕበረሰብ ንግዲ ትግራይ ንዝዓነወን ዝተወረረን ሃብቶም ኣብ ክንዲ ኻሕሳ ልቓሕን ተደራራዊ ወለድን ክኸፍሉ ብምግዳድ ወዘተ ይፍጽሞ ብዘሎ ማዕለያ ዘይብሉ ብሄራዊ በደልን ኣድልዎን ከይዓገበ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ደበና ኩናት ኮይኑ ብስጋኣት ክነብር ዘኽእል ቅሉዕ ምንቅስቓስ ክገብር ድሕሪ ምጽናሕ ብፍላይ ካብ ወርሒ ጥሪ 2018 ዓ.ም ጀሚሩ ናብ ሙሉእ ወተሃደራዊ ክባ ተኹስን ደብዳብ ድሮናትን ብምስግጋር ብስምምዕ ፕሪቶርያ ከም ዘይግዛእ ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለም ዘረጋገጹ ሓቂ ኮይኑ ከም ሳዕቤኑ ኣብዚ ሕዚ እዋን እታ ኣብ ትሕቲ ግዜያዊ ምምሕዳር ዝጸንሐት ቁራስ ትግራይ ብኽባን ዕፅዋን ክትሓቅቕ እቲ ኣብ ትሕቲ ወራር ወዲቑ ዘሎ ህዝብና ብሄራዊ መንነቱ ተመንዚዑ ብዘየቋርጽ ጀኖሳይድ ክጸንት እቲ ካብ መረበቱ ዝተፈናቐለን ዝተሰደተን ህዝብና ብጥሜት ሕማምን ዕርቃንን ክሃልቕ ተበይንሉ ይርከብ ከምዚ ዝበለ ንህዝብና ብሰላሕታ ዘጽንት ከምኡውን ትግራይ ካብ ሓዲድ ሕገ መንግስታዊ ስርዓት ወፅያ ቅጥዒ ኣብ ዘይብሉ ምምሕዳር ወዲቓ ክትብተን ዝገብር ሽርሒ ተቐቢልካ ምኻድ ንፖሊሲ ጥፍኣት ጸላእቲ ህዝቢ ትግራይ ዕውስ ዝገብር ብሄራዊ ውርደት ብምዃኑ ህልውናናን ድሕንነትናን ክነውሕስ ብሄራዊ ክብርና ልኡላውነትናን መሰል ዓርሰ ውሳነናን ክነረጋግጽ ዘኽእለና ብኸባቢ 2.8 ሚልዮን ህዝቢ ዝተመረጸ ብስምምዕ ፕሪቶርያ ናብ ህዝባዊ መንግስትን ምስጋር ተስፋ ብምግባር ተወንዚፉ ጸንሐ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ክምለስ ኣድላይ ኮይኑ ተረኺቡሎ ዝተኸበረ ኣፈ ጉባኤ ስምምዕ ፕሪቶርያ ዕላማ ስምምዕ ፕሪቶርያ ብሄራዊ ዓቕምታትና ንዝተመረጸ ቤት ምኽርናን ብምፍራስ ትግራይ ካብ ሓዲድ ሕገ መንግስታዊ ስርዓት ንምውፃእ ዘይኮነስ ዘጋጠሙ ጸገማት ብሰላማዊ ሕጋውን ፖለቲካውን መስርሕ ብምፍታሕን ልዕልነት ሕጊ ብምኽባርን ብግዜያዊ መሰጋገር መስርሕ ኣቢልካ ኣብ ትግራይ ብህዝቢ ዝተመረጸ መንግስቲ ክህሉ ምግባር እዩ ነይሩ ካብዚ ብምብጋስ ስምምዕ ፕሪቶርያ ድሕሪ ምፍራሙ ኣብ ዝተኻየደ መበል ሻርሻይ ዘመን ሓምሻይ ስሩዕ ጉባኤ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብዛዕባ ህላዊ ቤት ምኽርና ዝምልከት ዝነበረ ምርድዳእ ብምኽንያት ምጥያሽ ግዜያዊ ምምሕዳር እዚ ቤት ምኽሪ ንኸይፈርስ ጥንቃቐ ክግበር ኣለዎ ዝብል እዩ ካብዚ ብተወሳኺ ግዜያዊ ምምሕዳር ንምጥያሽ ኣብ ዝተሳለጠ ክልላዊ ኮንፈረንስ ቀጻሊ ህልውና ቤት ምኽርና ዝምልከት ክትዕ ተገይሩሉ እዚ ቤት ምኽሪ ንምቕጻል ቃልሲ ንኽግበር ብኣብዝሓ ድምፂ ተወሲኑ እዩ እንተኾነ ግና ከምቲ ልዕል ኢሉ ዝተገለጸ መንግስቲ ኢትዮጵያ ግባኣቱ ብምፍጻም ናብ ዝተመረጸ መንግስቲ ክንሳገርን ናብ ሕገ መንግስታዊ ሃዲድ ክንምለስን ኣብ ክንዲ ምስራሕ ካብ መንፈስ ስምምዕ ፕሪቶርያ ወፂኡ መወዳእታ ኣብ ዘይብሉ ውዲት ተጸሚዱ ህዝቢ ትግራይ ንምንብርካኽን ንምብታንን እዩ ክሰርሕ ጸኒሑ ብምዃኑ ዛጊድ ህልውናን ድሕንነትን ህዝብና ካብ ሓደጋ ይወፀን ልኡላውነትና ኣይተኸበረን ዝተፈናቐለን ዝተሰደተን ህዝብና ናብ መረበቱ ክምለስ ኣይከኣለን ኣብ ልዕሊ ህዝብና ንዝተፈጸመ ገበን ጆኖሳይድ ተሓታትነትን ልዕልነት ሕግን ኣይተረጋገጸን ኮነ ተባሂሉ ዝዓነወ ማሕበረ ኢኮኖሚ ትግራይ ናብ ሕውየትን ዳግመ ህንፀትን ክኣቱ ይከኣለን ሕሉፍ ሓሊፉ ከም መሰጋገር መስርሕ ከገልግል ተባሂሉ ዝተጣየሸ ግዜያዊ ምምሕዳር ካብ ስምምዕ ፕሪቶርያ ወፃእ ብበይናዊ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ብዘይ ገደብ ክቕጽል ንምግባር ሕገ መንግስታዊ ስርዓት ትግራይ ዝቐብር ብቃልስን መስዋዕትን ዝተረጋገጸ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ጠቕሊሉ ዘፍርስ ፖሊሲ ጥፍኣት መንግስቲ ኢትዮጵያ ተገዲድና ንክንቅበል ብብድዐ ተወሲኑ እዩ ብድምር ብሰንኪ ጸረ ሰላም መርገፂ ኢትዮጵያ
بدمر بسنكي صار سلام مرقص منجست إثيوبيا بيت مخري بهراو كلاو منجست تجراي كونه حزب تجراي أبسمم بريتوريا زنبرم تصفى تخولي فيه نزحلفو 3 عامات أبصراحة صنحة جيزاو من محدات تجراي دما دحر مفراس من بريتوريا يقصل زخلو حقاو مسرته يقولون حزبنا نجزعتاو حدنتنا توريرون تبتاتينون أبزللو كنتات كوينا نعم مرس أكن أتون أين خيلن سلازي حزون أبتحت حدا جازل هلونا نان دحننتنا نمرجعات بهراو كبرنا نمحلاو حق من قستاوي للاونتنا نمسر عرسو سننا نمخبار بخبار مسوعتي استخلنا يوم حق من قستاو سرعات تجراي نمدحان قلت إنتن حتى تنتن زلوا سرعات مريحنتن كلونا نمقبار أب سلاماوي بوليتيكاو كارسي كونه أب بهراو مخته هزباو كلنا زلوا من قستنا مؤخل مريحنات كهب نمقبار تونزي فوز أن حبيت مخري بهراو كلاو من قست تجراي نابس روح من ملاس يدلي زموشن نمقراب أبلو كنا تاس من بريتوريان أدلاينت من ملاس بيت مخري بهراو كلاو من قست تجراي نديبو أما لا تجراي نملأته هزبي استفل عليك فعالات محاورة سبن استراتيجية وعقمتاتن زساتفة سفح زته استخايده كوينو نسعبو دما أبيات مخرط أبياتات ورداتات كتماتاتن كفلاته كتمان نزمرزن هزب بموكال بيت مخرنا نابسرحون خملس والسانتات حليفانيين سلازخونه بوليتيكاو سلطان نابعلوانو بمملاس هزب تجراي بزخونه من قدي زي قدر حق من قستاو مسال عرسو وسانو نمرققات قبلو ميلات 27 ميازيا 2018 عام تمرد جميرو كساب عمل تجراي حق من قستاو مرصان مقار زخل كنتات زفتر تونزي فوز أن حبيت مخري بهراو كلاو من قست تجراي ناب حق من قستاو سلطانون حلافنتون تمليسو سروحن خجمر بمسرة أنك سلاسان سعيوم زلوا دنقاقتاتن وصري حدا 103 زبار كلتشحن 11 دنبي أسرار حان سنة مقبارن أولات بيت مخري بهراو كلاو من قست تجراي إزموشن قريب الله كبرن موقوسن سواتنا يغني الله يغني لنا زتخبروا آية أمانئيل أسفا نتزغر موشن مسارات بمكبار زلع على الحساب ريتوتات هاللي كاف تخبركم أولاد بيت مخري زلع على الحساب ريتوتات أفت موشن تهاللي يغني لك سقرا الجرو كروس حبس أفوق كنتاوي كنتي تراي تلاقي أنا أفتوز قربة صحف نصورن هذا تراي زيجلت يو يغني لي استفلي تهاللي فتموشن استفلي حساب استفلي وي بتقامون كوني خلت تفلي فتزغرب موشن استفلي حساب يرنزل له يرنزل لهم هون حلف دو تخبركم أولاد بيت مخرب صبوا موتي موشن دقف نقورينا نمل إدنا نوصل بينا نراقد إيش نورد تقاموا تهاللي أنزل له خيرلن دمت تعقبه تهالي دمت تعقبه دحريت خلت له دمت تعقبه إيش يغني لنا بوزح دمتي بخلت دمت تعقبه تصدق الله تمش أطيلنا مكتل عفوا بقى نايزي تخبر بيت مخري إنا نام مرات كن أتو شيء أتنو كسالجس أنا زتقومن ويدرو محرد برح عقوس وينن أجمعين 3 ساعات بهرسب يوروب درجات مرتي دولونتن قدماي ديجري بماركتين مانجمنت كلا ديجري بماستر مالتيو ببزنس مانجمنت تمهرائي دولون تمرتلون مالتيو سرح لي مدز ملكت كاكلتش عن 3 عام تمرت مكتب بصفة حلافيت أورد إيروب كلتش عن 4 ساكلتش عن 5 حلافيت بصفة كتمال معتن نسترن أورد إيروب كلتش عن 6 ساكلتش عن 7 عام تمرت مقتل محداريتن حلافيت بصفة كتمان تلمن فاينانسن كتما عدقرات سبي سيرفيس مالته كاكلتشان شومنتن حلافيت تلمن فاينانسن كتما عدقرات كاكلتشان تشاعتن
كساب كلتا شحن عسرتن مختل قومي كوميتي قدات مع إيكونومي خليل مالتيو كلتا شحن عسرت حدن كساب حزي كابيت قوم كوميتي قدات محاوراوي كلتا شحن عسرت حدن دما توسخ مالتيو أبال ترقوم حق منقستي بهراو كلها منقست تقراي كمون أب دحري نيبرتوريا سمعتن رمين نوردما أب مرمار بورد أبال كونن داسر حسن حين كالت توسخ سر حكر توانا ونايله زي ريبه بز مسرت بزلون تأمانت بزلون درجة تمرتي دلونت بزلون وفينتن هزبا علمان بختل أفوق أخوانك سرحة حريا اللي هو يغني لي أفوق بقى تتوقع من اللواء نو إذا محرت سكان تزقبر نورد يا ويزرو محرت دقاف سكان حد دخلت أخوان خلي دقاف جن لعلي سيسو كرخبار لون مو دقاف إيشي نورد إيشي ناب ويزرو محرت تقاموت هالي أير إنزل له ويزرو محرت ناب حس حلفنا اللواء مو خالي زتقوم تهالي خالي إنك تلعب جبائي زتقوم ويتتقوم تهالي أير إنزل له يلن سلازي ويزرو محرت نمك تلعب جبائي يخونا أيين النبل إدنا نوت نورد الشي تقاومت هالي يلن دمت أتعقوت هالي يلن بملؤ دمتي حالفنا اللواء ويزرو محرت يغني لنا مكتل عفو قبائي كوينان تشيم نحق منقستي تأمانيت بمخان كاب تأمانيت بمخان كاب منقستن هزبن أزكلل زتوهبن حلافنت بغنعنان بتوفاينتن كمون حقن سرعتن مسارات بمقبار سرحين مفتصام قالي أتو يغني الله قتلنا ناي وعلي بريتوريا أفتات ما بزملكات بأبومبر زباويان حرن تجراي دكتور دبرتين جبر ميكائيل كقربولنا أيام أفتات مو زملكات نابزي متيوم كقربولنا بخبر سني الله استخبر أفوق بقى ويجرو كيروس حجوس استخبركم من أولاد بيت مخري ذكركن عندما تاجاشين سادفتن استخبركم من أقدمه باسم وكلنا حزب تجراين بسمين إنكو عنا مبل شارشاي زبن شارشاي سرع قباء بيت مخري بهراوي منقس تجراي بسلام مساهم كم الفتو لعل خلونا تونزي فوز أن حبيت مغير تقراينا نام نور سرحو كملس ملأت هزبنان سراوي تقراين وصانكم أب تاريخ تقراينا يبعلو فلي بوتا حيزنا برك إياب مسرحهم زلنا كورين تنقلس حابن يسمعنا بالمهنيات سمع بريتران زحالف 3 عامتات بصلاحتها تونزي فوز نور حقا بيت مغير تقراينا بخبير المرين قالسيو سانن ملأت هزبنا سراوي تقراينا نود بنحو حث مسألة عرسة محدرنا مليسنا أب إير حزبنا أتينا مبل شارشاي زبن شارشاي سرع قباء إن مكياد بمكعنا أو تقراينا استفلالي بطها إثيوبيان استفلالي هاجرات تنبر دياسبورا تقراينا مزنا البصراوي تقراينا دقفتن فتوتن قالسنا انكو عفرس أم قالسنا مرأي بصحكم زبل سناي ملكتي تم حلالف قد صارينا يقالسي تدرارب عوتات انكو عزون بروه ومسخون بمتأماني قد سئلة ببيت بخري منكس تقراي زتوسنا سمع بريتوريا زنورو كيدتاتن استفصموا مدباتن بزملكت ريبورت كم صعب تقرب استخبركم عملات بيت مخرنا بوعي تصادفو كتعمقوا تصحوا أو قمت بالمتاوي استخبر عفوا قبائي
ወይዘሮ ኪሮስ ሓጎስ ተኸበርክን من ኣባላት ቤት ምኽሪ ተኸበርክን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ከም ዝፍለጥ ህዝቢ ትግራይ ብምክንያት ዘጋጠመ ሓደጋ ብሄራዊ ህልውንኡን ድሕንነቱን ማለት እውን ወራር ሉዓላዊ ግዝኣቱ ብጂኦግራፊን ዲሞግራፊን ምጭፍላቕ መሰል ዓርሰ ውሳንኡ ምምንጣል ዓርሰ ምሕዳርኡ ይኣክል ኣብ ልዕሊኡ ኩናት ጀኖሳይድ ተኣውጁ ነዚ ንምምካት ሓይልታት ህዝባዊ መኸተና ፖለቲካዊ ሓድነቶም ብምጥንኻር ንክልተ ዓመታት ኣብ ዝተኻየደ ደማዊ ወታደራዊ ግጥም ንዝሓለፉ 3 ዓመታት ድማ ድምፂ ጥይት ብዘይብሉ ዕፅዋን ክባን ዘካየድዎን የካየድዎ ዘለውን ጥፋኣታት ብህዝባዊ ኩናት መኪቱ ካብ ሙሉእ ጥፋኣት ድሒኑ እዩ ከም ውፅኢቱ ድማ ዛጊድ ብዘካየዶ መሪ ቃልስን ዝኸፈሎ ክቡር መስዋዕትን ጸላእቱ ከም ህዝቢ ከጽንትዎ ከሆነ ብመስዋዕቱ ዝተኸሎ ስርዓትን ዝመርጾ መንግስትን ብሓይሊ ከፍርሱ ከም ዘይኽእሉ ብተግባር ኣራጊጹ እዩ ዓለም ብዓለሙ ከም ዝዝክሮ ህዝቢ መንግስትን ትግራይና ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ልዕሊኦም ቅድሚ ምጅማሩ ፖለቲካዊ ፍልልያት ብፖለቲካዊ ዝተክፍትሑ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ክኽበር ኣብ ልዕሊ ትግራይን ህዝባን ዝበፅሐ በደልን ኣለዎን ጠጠው ክብል ኩናት መፍትሒ ፖለቲካዊ ፀገማት ክኸውን ከም ዘይኽእል ወዘተ ብሰላማዊ ኣገባብ ኣብ ኣደባባያት ወፂኦም ብዕሊ ድምፆም ከም ዘስምዑ ታሪክ ዝሰነዱ ህያው ሓቂ እዩ ይኹን ደኣ እምበር ንፃውዒት ሰላምን ምኽባር ሕግን ህዝብን መንግስትን ትግራይ ፅማም እዝኒ ዝሃቡ ሓይልታት ጥፍኣት ኩሉ ነገር ብሓይሊ ንምጭፍላቕ ዝነበሮም ባህጊ ተግባራዊ ንምግባር ጀኖሳይዳዊ ኩናት ኣውጆም ኣብ ልዕሊ ዝኾነ ህዝብን ሃገርን ክፍፀም እዩ ተባሂሉ ዘይተሓለመ ኣብ ልዕሊ ትግራይናን ህዝቢ ትግራይን ንምእማኑ ዘፀግም ሰብኣውን ዋታውን ፅንተት ዕርቦትን ፈፂሞም እዮም ሕዚ እውን እቲ ቅድሚ 6 ዓመታት ህዝቢ ትግራይ ካብ ገፅ ምድሪ ጠፊኡ ብኳዓቲ ክርከብ ኣለዎ ኢሎም ብዘይሕንከት ብዕሊ ዝመደሮ ሰይጣናዊ ድሌት ብዕፅዋን ክባን ይቕፅል ኣሎ ወናኒ ዝተፈላለዩ ዓበይቲ ክብርታት ዝኾነ ህዝብን ሰራዊትን ትግራይና ዘጋጠሞም ኩለ መዳዊ ጀኖሳይድ ብፅንዓትን ጅግነትን ክምክቱ ድሕሪ ምጽናሕ ጥቅምቲ 23 2015 ዓ.ም ዝተኸተመ ስምምዕ ፕሪቶርያ ብመንጎኝነት ሕብረት ኣፍሪቃ ዝምራሕ ዘተሰላም ክካየድ ብመሰረት ዝተበፅሐ ምርዳእ ተወከልቲ መንግስቲ ትግራይ ናብ ደቡብ ኣፍሪቃ ተላኢኾም ካብ 24 ጥቅምቲ 2015 ዓ.ም ጀሚሩ ተኹሲ ደው ክብል ተሰማሚዕና ኢና ጉዳይ ሰላም ንህዝብን ኣመራርሓን ትግራይ ስትራቴጂያዊ ሕርያን መትከላዊ እምነትን እዩ ብምዃኑ ህዝብን መንግስትን ትግራይ ኣብ ዝተፈላለዩ ምዕራፋት ሰላም ንስፋን ክበሃል ብቓላት ምግላፅ ዘይከኣል ብዙሕ ዋጋ እንዳኸፈለ መፂ እዩ ሕዚ እውን ይኸፍል ኣሎ ድሕሪ ንልዕሊ 2 ዓመታት ዝተኻየደ ወታደራዊ ጀኖሳይድ ኩናት ኩሎም ስትራቴጂክ ዓምታት ትግራይና እቲ መበገሲ ጀኖሳይዳዊ ኩናት ዝኾነ ፀገም ብሰላማዊ ዘተ ንምፍታሕ ብዙሓት ሽግራት ተፃዊሮም 3 ዓመታትን 6 ኣዋርሕን ፅዒሮም እዮም ስትራቴጂክ ዓምታት ትግራይና ዝበፅሖም ግፍዕታት ተፀሚሞም ኣብቲ ሰነድ ስምዕ ፕሪቶርያ ዝተቐመጡን እቶም ንህልውና ድሕንነት መሰል ረብሓን ህዝቢ ትግራይ ዝጠቕሙን ዓንቀፃት ፀንቂካ ብምጥቃም እቶም ክጎድኡ ዝኽእሉ ድማ ኣብቲ ሰነድ ዘሎ ሕጋዊ መስርሕ ብምጥቃም ንምስትኻልን ምርዳእን ዕላማ ሒዞም ናብ ተግባራዊ ምንቅስቓስ ኣትዮም ከም ዝነበሩ ይዝከር ካብዚ ብምብጋስ ብስምዕ ፕሪቶርያ እቶም ክሳብ ሕዚ ዝተፈፀሙ ተመገደስን ዘይተፈፀሙን እውን ቀፂለ ከቕርብ እየ ዝተኸበራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ኣባላት ቤት ምኽሪ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ጊዜያዊ ምሕዳር ትግራይ ብመሰረት ስምዕ ፕሪቶርያ ዓንቀጽ 10 ንዑስ ዓንቀጽ 1 ተልእኽኡ ተዋፅኡ ፃንሒቱ ወዘተ ዝምልከት ጉዳያት ብንጹር ብምቕማጥ ብፖለቲካዊ ዘተ ህወሓትን መንግስትን ኢትዮጵያን ብወግዓዊ ስምዕነት ክምስረት ዋላ እንተነበሮ ኣብቲ እዋን ዝተፈጠረ ማለት መራሕቲ ካብ ስልጣን ዘይምልቃቅ ክብሉ ህዝቢ ኣብ ክባን ዕፅዋን የንብሩ ኣለዉ ብዝብል ፖለቲካዊ ተረኽን ሽርሕን ኣብ ልዕሊ መሪሕነት ትግራይ ፀቕጢ ብምፍጣር መንግስቲ ኢትዮጵያን ስምዕ ፕሪቶርያን ንጎኒ ገዲፉ መንግስቲ ፌደራል ናብ ክልላት ጣልቃን ዝኣተወሉ ኣዋጅ ቁፅሪ 359 ዝባር 1995 ዓ.ም ተበሊፁ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ንምጥያሽ ዘኽእሎ ደንቢ ኣውፂኡ ተግባራዊ ገይሩ እዩ እዚ ሽርሒ ምስ ተፈለጠ ብወገን ትግራይ ድማ ምርዳእ ዝተመስረተ ሓቋፊ ጊዜያዊ ምሕዳር ንምጥያሽ ዘኽእል ሰነዳት ብምድላው ብኮንፈረንስ ክፀድቁ ብምግባር ጊዜያዊ ምሕዳር ክጣየሽ ተገይሩ እዩ ይኹን ደኣ እምበር ኣብ መወዳእታ ከይኣመናሉ ብውዲትን ጥልመትን ገለ መራሕቲ ተገዲድና ፕሬዚዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ብህወሓት ተመልሚሉ ብቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ናብ ዝንፀገሉ ወይ ዝፀድቀሉ ስሑት ኣካይዳት ኣትዩ ከም ሳዕቤኑ ድማ ኣጣየሻ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝምልከት ግልፅነትን እኹል ምትእማን ከይተፈጠረ ብፀቕጢ ዝነበረ ኣፀጋሚ ኩነታት ናብ ስራሕ ተኣትዩ
ብምዃኑ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ወርሒ መጋቢት 2015 ዓ.ም ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝምልከት ብደንቢ ቁፅሪ 533/2015 ዝበሃል መሰረት ገይሩ ዝርዝር ስራሕን ሓላፍነትን ኣቐሚጡ ፈለማ ን2 ዓመታት ክጸንሕ ወሲኑ ይኹን ደኣበር ብወገን ትግራይ መጋቢት 2015 ዓ.ም ኣብ ዝተኻየደ ህዝባዊ ኮንፈረንስ መጣየሽ ግዚያዊ ምምሕዳር ዝምልከት 5 ግልፂ ተልእኾታት ማለት እውን ምውሓዝ ሰላምን ጸጥታን ምርጋጽ ሕውየትን ዳግመ ህንጸትን ምፍጻም ስምዕ ፕሪቶርያ ምርጋጽ ተሓታትነትን ጆኖሳይድን ኣብ መወዳእታ ድማ ናብ ዝተመረጸ ህዝባዊ መንግስቲ ምስጋርን ብዝብል ብምንጻር ናብ ስራሕ ክኣቱ ተገይሩ እዩ ዕድመ ጻንሒት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ድማ ካብ 6 ወርሕ ክሳብ 1 ዓመት ዘይበልጽ ግዜ ጥራሕ ክጸንሕ ተወሲኑ ነይሩ እዩ እንተኾነ እዞም ብመንግስቲ ኢትዮጵያን ወገን ትግራይን ንርእሶም ዘይጠዓሙ ኣካይዳታት እናሃለው 21 መጋቢት 2015 ዓ.ም ግዚያዊ ምምሕዳር ስራሕ ክጅምር ተገይሩ እዩ ብሓፂሩ ካብ ስምዕ ፕሪቶርያ ክሳብ ኣጣየሻ ግዚያዊ ምምሕዳር ዝነበረ ፖለቲካዊ ሕልላኽን ግልጽነት ዝገደሉ ኣካይዳን ተሳጋሪ ጸገማት እናተፈጠረ ሕዚ ኣብ ዘለና ልብርክ በፂሕና ኢና ብፍላይ ካብ መጋቢት 2015 ዓ.ም ክሳብ መጋቢት 2017 ዓ.ም ኣብ ዝነበሩ ብጣዕሚ ኣጸገምቲ 2 ዓመታት ብቐንዱ እቲ ግዚያዊ ምምሕዳር ዝተዋህቦ 5 ተልእኾታት ከይፈጸሞም እናተዓናቐፈ ኣካል ብልጽግና ኮይኑ ብሃዊ ረብሓታት ትግራይ ኣህጊሩ ህዝብና ግዳይ ሞት ሕማምን ስቃይን ኮይኑ እዩ ብኩሎም ስትራቴጂያዊ ዓቕምታት ትግራይና ብዝተገበረ ተዋደደ ሰላማዊ ቃልሲ 2 ዓመታት ንግዚያዊ ምምሕዳር ትግራይ ጆሆ ሒዙ ጸንሐ ን2 ዓመታት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ጆሆ ሒዙ ጸንሐ ሓይሊ ተኣልዩ መንግስቲ ኢትዮጵያ ብሕወሓት ንዘቐረበ መበገስ ሓሳብ ምትዕራይ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣመራርሓ ክቕበል ተገዲድ እዩ ብድማር እቲ ክልላዊ ወዳድባ ልዕል ኢሉ ከም ዝተገለጸ ኮይኑ ብኻልእ ገጽ ታሕተወት ምምሕዳራት መንግስቲ ወረዳታት ከተማታት ክፍላት ከተማን ጣብያታትን ድማ ኣብ መላእ ኢትዮጵያ ቅድሚ 13 ዓመታት ዝተኻየደ ሃገራዊ መረፃ ዝተጣየሻን ከይተቐየረ ዝቐጽለን ኣብያተ ምኽሪ ዝመርሖ እዩ ስለዚ ታሕተወት ምምሕዳራት መንግስቲ ብብርኪ ሃገር ቅድም ኢሉ ብዝተኻየደ መረፃ ዝተመስረቱ ብምዃኖም ቅድምን ድሕርን ስምዕ ፕሪቶርያ ኣብ መላእ ኢትዮጵያ ከም ዘለዉ ምምሕዳራት ኮይኖም እዮም ኣብ ስራሕ ጸኒሖምን ዘለውን እቲ ክልላዊ ወዳድባ መንግስትና ግን ከምቲ ልዕል ክብል ዝተገለጸ ቅድምን ድሕርን ስምዕ ፕሪቶርያ ዝተፈላለየ ባህርና ወዳድባን ዘሎ ኮይኑ እዩ ቀጺሉ ዝተኸበረ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ኣባላት ቤት ምኽሪ ዝተኸበርክንን ዝተኸበርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ብሓፈሻ ህዝቢ መንግስቲ ትግራይን ሰራዊትን ካብ ጽባሕ ተጻብቐዶም ባል ስምዕ ፕሪቶርያ ጀሚሮም ካብኦም ዝድለዩ ኩሉ ብእምነት ተፈጺሞም እዮም እቲ ተበፂሑ ዝነበረ ስምዕ ናብ ነገራዊ ሓይሊ ምቕያር እውን ቤት ምኽሪ ብሄራዊ መንግስቲ ትግራይ ብዝወሰኖ መሰረት ዝተፈላለዩ ውዳበታት ናብ ምጥያሽ ስራሕቲ ተወጊኑ ነይሩ እዩ ብምዃኑ እውን ኣብ ዘተ ሰላም ንመንግስቲ ትግራይ ዝውክል ኣካል ስለ ዘድሊ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ንፕሬዚደንት ብመሰረት ዝሃቦ ውክልና 7 ኣባላት ዘለዎ ልኡኽ ዘተ ሰላም ኣጣይሹ ኣብ ስራሕ ጸኒሑ እዩ ብጉባኤ ኣማኸርትን ቴክኒካል ኮሚቴታትን እናተሓገዘ ግልጽነት ተሳትፎን ተሓታትነትን ብዘራግጽ ኣግባብ ንመንግስቲ ትግራይ ወኪሉ ብኣዋጅ ተዋሃቦ ስራሕን ሓላፍነትን ሒዙ ክፍጽም ብዘኽእል መንገዲ ብኣዋጅ ተጣይሹ ናብ ስራሕ ክኣቱ ተገይሩ ምንባሩ እውን ይዝከር እዩ እቲ ብደረጃ ትግራይ ተጣይሹ ዝነበረ ኣማኻሪ ካውንስል ካብ ፖለቲካዊ ውድባት ትግራይ ካብ ኩሎም መራሕቲ ሃይማኖታት ካብ ኩለን ማሕበራት ማሕበር ሓረስቶት ደቂ ኣንስትዮ መናእሰይ ፎረም መኸተ ንግድን ዘፈር ማሕበራት ወከልቲ ዝተምሃረ ሕብረተሰብ ነባር ዓቕምታትን ክሕግዙ ዝኽእሉ ውልቀ ሰባትን ዘለዎ ስፍሕ ዝበለ ተሳትፎ ዘለዎ ካውንስል ክኸውን ፃዕሪ ብምግባር እቲ ኣማኻሪ ካውንስል በቲ ዝተዋህቦ መሰረት ተጣይሹ ነይሩ እዩ ብሓፂሩ ንዝካየድ ዘተ ዝድግፉ ዝለዓለ ትምህርቲ ዘለዎምን ክኢላታትን ካብ ዩኒቨርሲታት ትግራይ መንግስቲ ትግራይን ካልኦት ስራሕትን 4 ቴክኒካል ኮሚቴታት ንምውዳብ ዘኽእል ስራሕቲ ተሰሪሑ ነይሩ እዩ እተን ኮሚቴታት ናይ ፖለቲካን ዲፕሎማስን ወታደራውን ድሕነትን ጉዳያት ሕጊ ማሕበራዊ ኢኮኖሚ ኮይነን ተወዲበን ስራሕን ጀሚረን ነይረን እዩ ምዚ ብተወሳኺ ትግበራ ስምዕ ዶም ባል ተጻብኦ ዝመርሕ ቤት ጽሕፈት ሰክሬታርያት ተወዲቡ ናብ ስራሕ ኣትዩ ነይሩ እዩ እቲ ኽብራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ተኸበርክን ዝተኸበርኩምን ኣባላት ቤት ምኽሪ ተኸበርክን ዝተኸበርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ን2 ዓመታት ዝተኻየደ ወታደራዊ ጀኖሳይዳዊ ኩናት ደው ንምባል 23 ጥቅምቲ 2015 ዓ.ም ዝተፈረመ ስምዕ ፕሪቶርያ ተሰከመ መሰረታዊ ዓላማታት መትከላትን ኣንተ ወይኑ ኣብቲ ሞሽን ተላዒሉ ኣሎ ትግራይ ሰፊሕ ፖለቲካዊ ስርገትን ከባቢያዊ ራእያትን ሓዊሱ ኩሉ ዓይነት ድሕረት ብምስፍሕፋሕ ዝጽንሑ እውንታዊ ክብርታት ትግራይና ብምሽርሻር
ህዝብና ተስፋ ቆሪጹ ኢዱን እግሩን አጣሚሩ ኮፍ ንኽብልን ንኽንበርካኽን ሕድግ ይብሉ ኣለዉ ብቐንዱ ብሔረ ትግራይ ውደበን ትካላትን ኣልቦን መግባር ኣብ ውሽጢ ሕወሓት ንብሔራዊ ረብሓታት ትግራይ ዘህግር ናይ ባንዳታት ጉጅለ ከም መላፍንቲ ብምጥቃም ውድብን ሰራዊትን ንምብታን ነዊሕ ርቀት ጠላእትና ኸይዶም እዮም እንተኾነ ምስጋና ሳላ ውሑድ ቃልሲ ስትራቴጂያዊ ዓመታትና እቲ እካይ ምንቅስቃስ ተኸሊፉ እዩ ካብዚ ብተወሳኺ ከባቢያውን ቅሸታውን ናይ ዝኮረዩ ብውልቀ ዝተኣኻኸቡ ውዳበታት ብምጭጫሕ ህዝቢ ትግራይ ካብ ብሔራዊ ኣጀንድኡ ብምውፃእ ኣብ ጎይቁኢ ፖለቲካ ክፅመድን ሓድነት ክብተንን ብዝተፈላለዩ ሜላታት ለይትን ቀትርን ይስራሕ እዩ ዘሎ ስርዓት ኣገዛዝኣ ብልፅግና ውሽጥና ካብ ዝገበሮ እካይ ፈተናታት ጎኒ ጎኒ ካብ ዓፋር ክሳብ ምዕራብ ትግራይ ዕጡቓት ተሰልጢኑ እውን ኣብ ልዕልና ኣውፊሩ እዩ ኩሎም ዓይነት ፖለቲካዊ ፀጥታውን ኢኮኖሚያውን ሽርሕታት እውን ይፍፅም ኣሎ ሕሉፍ ሓሊፉ ካብቲ ኣብ እዋን ጀነማዊ ጀኖሳይድ ኩናት ዝነበረ ኩነታት ንትግራይ ዝጎድኡ ፖሊስታት ብምቕራፅ ካብ ፌደራል ዝተመደበ ናይ ድጎማ በጀት ጥራሕ ከይኮነስ ካብ ግብረ ሰናይ ትካላትን ድጋፍ ወሃብቲ ሃገራትን ትካላትን ንልምዓታዊ ፕሮግራማት ዝመፅእ ናይ ደገ ሓግዛት ብምኽልካል ኣገልግሎት ባንክታት ብምዕፃው ንግድን ትራንስፖርትን ብምቁራፅ ኢንቨስትመንት ብምኽልካል መድሓኒትን ነዳድን ናብ ትግራይ ከይኣቱ ብምዕፃው ህዝቢ ኣብ ትሕቲ ደበና ኩናት ኮይኑ ብጭንቅን ብስግኣትን ክነብር ዘኽእል ቁሉዕ ምንቅስቃስ ዝገብር ድሕሪ ምጽናሕ ናብ ወታደራዊ ክባ ቁሉዕ ውግእን ደብዳብ ድሮናትን ተሰጋጊሩ እዩ ብድማር ኣብዚ እዋን ሕገ መንግስታዊ ሉዓላውነት ትግራይ ተወሪሩ ኣብ ትሕቲ ወረርቲ ወዲቑ ዘሎ ህዝብና ውግሕ ፀብሐ ይርሸን ይእሰር ኣሎ እቲ ዝተረፈ ድማ መንነቱ ተመንጢሉ ኣብ መረቡ ናብራ ጌላ ክደፍእ ተገዲዱ ካብ መረበቱ ተፈናቂሉን ተሰዲዱን ልዕሊ ምውታት ትሕቲ ህልዋት ኮይኑ ብሓፂሩ ኣብ ልዕሊ ህዝብና ዝተፈፀመ ገበን ጀኖሳይድ ፍሕቲ ተሳኢኑ ዝዓነወ ማሕበረ ኢኮኖሚያዊ ትግራይ ዳግመ ሕውየትን ዳግመ ህንፀትን ሓሪምዎ ብሚልዮናት ዝቁፀሩ ህፃናት ትግራይ ካብ ቤት ትምህርቲ ርሒቖም ኮታስ ከም ህዝቢ ኣብ ትሕቲ ብሔራዊ ውርደት ንነብር ምህላውና ይኣክል ናብ ካልእ ዙር ደማዊ ጀኖሳይዳዊ ኩናት ንኣትወሉ ኩነታት እናተፈጠረ ይመፅእ እዚ ከም ዘለዎ እናሃለወ ድማ ብስም ሃገራዊ ምክክርን ሻውዓይ ዙር ሃገራዊ መረፃን ትግራይ ናብ ካልእ ዙር ጥፍኣት ንምእታው ውዲት ተፋሒሱ ዝተፈላለዩ ኖራ ምንቅስቃሳት ይግበር ኣለዉ ተኸበራ ኣፈ ጉባኤ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ዝተወርክንን ዝተወርኩምን ኣባላት ቤት ምኽሪ ተወርክን ዝተወርኩምን ዕዱማት ኣጋይሽን ተሳተፍትን ብሓበሻ ስርዓት ኣገዛዝ ብልፅግና ብደማዊ ወታደራዊ ኩናት ዘይረኸቦ ዓወት ብስም ስምዕ ፕሪቶርያ ኣቢሉ ኣሜን ኢሉ ዝግዛእ ህዝቢ ተቆራሪሳ ዝተኸርመት ትግራይ ብሔራዊ መራሕቲ ፖለቲካዊ ውዳበታትን ዋልታን ማእገር ሓይልታት ፀጥታ ዘይብሉ ህዝቢ ንምግባር ኣብ ልዕሊ ትግራይናን ህዝባን ዝነፃፀረ ለውጢ ኣብ ጂኦግራፊን ዴሞግራፊን ከረጋግፅ ንፁህ ፕሮጀክት ቀሪፁ እናሰርሐ እዩ ዕላማ እዚ ፕሮጀክት ድማ ብልዕሊ ህዝቢ ትግራይ ዝተማልአ ብሔራዊ ፖለቲካዊ ወታደራውን ዲፕሎማስያውን ስዕራትን ብሔራዊ ውርደትን ምድርጋፅ ዝዓለመ እዩ ከም ሳዕበይኑ ድማ እኩይ ኣካይዳ ስርዓት ብልፅግና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዓብዪ ጉድኣት ኣብፅሑን የብፅሕን ኣሎ እዩ ኣብ ትሕቲ ወረርቲ ስደትን መዕቆቢ ጣብያታትን ተበታቲኑ ብጥሜት ሕማምን ዕርቃንን ይሃልእ ዘሎ ብሚልዮናት ዝቁፀር ህዝብና ጥራሕ ከይኮነስ ምልኣተ ህዝቢ ትግራይና ብቃላት ምግላፅ ዘይከኣል ስነ ልቦናዊ ማህሰይቲ ስነ ኣእምራዊ ስብራት በፅሒዎ ኣብ ከቢድ ማሕበረ ኢኮኖሚያውን ቁልዋውን ጥሒሱ ክነብር ተገዲዱ ኣሎ ብሓፂሩ ህዝቢ ትግራይ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ምርኣዩን ንምስምዑን ዘደንግፁ ሰብ ናብ ሓመድ ተቐይሩ ብጥሜት ክማስል ንርኢ ኣለና እዚ ኮነ ተባሂሉ ዝፍፀም ዘሎ ካሊእ መልክዕ ሰላሕታዊ ፅንተት ምዃኑ ክስምረሉ ይግባእ ብሓበሻ ስምዕ ፕሪቶርያ ብምፍራሙ ብወገን ትግራይ ዝነበረ ተስፋን ትፅቢትን መንግስቲ ኢትዮጵያ ማይ ንማይ ክተርፍ ገይርዎ እዩ ብመሰረት ስምዕ ፕሪቶርያ ንወረርቲ ሓይልታት ካብ ትግራይ ከውፅእ ዝተተኸልሑ ዘይሕጋዊ ምሕዳራት ከፍርስ ሓደሽቲ ሰፈርቲ ናብ ዝመፅሉ ክምልስ ህዝብና ድሕነቱ ተሓልዩ ናብ በረቱ ክምለስ ዝነበሩ ዓበይቲ ዓንቀፃት ዝሰምዕ ክትግበሩ ካብዚ ብተወሳኺ ድማ ብልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈፀመ ጀኖሳይድ ዓለም ለኻዊ ፍትሕን ታሕታትን ከረጋግፅ ንዝበፅሐ ኩለ መዳዊ ዕንወት ትሉም ሕውየትን ዳግመ ህንፀትን ክህሉ ንሕሉፍን መፃእን ጉዳያት ዝምልከት ሓቀኛ ፖለቲካዊ ዘተ ክካየድ ንግዜያዊ ስራሕቲ ተባሂሉ ዝተጣየሸ ግዜያዊ ምሕዳር ስርሑ ወዲኡ ብህዝቢ ተመረፀ መንግስቲ ክጣየሽ ኣብ መወዳእታ ድማ ናብ ንቡር ሕገ መንግስታዊ ሃዲድ ዘእቱ ጥጡሕ ባይታ ክህሉ ዝብል ጉዳያት ዋላ ሓዲኦም ከይተተግበሩ ኣብ ሰነድ ስምዕ ፕሪቶርያ ጥራሕ ተፃሒፎም ተሪፎም እቲ ስምዕ እውን ስርዓት ኣገዛዝ ብልፅግና ንሓንሳብን ንሓዋሩን ቀዲዱ ደርቢዎ እዩ ተጠቃሊሉ እንትረአ ሕዚ ዘለና ንወድዓዊ ኩነታት ንቅድሚት ዘይኮነስ ናብ ካሊእ ዙር ጀኖሳይዳዊ ኩናት ዘእቱ እዩ
بمخانوت إذن سلالو ذلو خوينات بناتنا سناي دليت انتبقوا صون طرح سلام كراغز كم زين خل تردينا لنا كساب حزب زلو كايدا وانتخون سلام وقال سيب زلنا متكالاو قوام ناب زير اللي جيشت أتنا نمبر بوغن سرعة الجزاء بالسجننا جبر صنعو نوتات دراوج من كساتهاتن متن خياتن سمع بريترا ببرعون زرقاقز وتكبراتهم بدمر سمع بريترا بمهنيات سرعة الجزاء بالسجننا تخطوا فاش توا كايدا بجلس تعيشون فريسونيو تخبرها فجوعي وزروك يروس حقوس تورك من أولاد بيت مخري تورك من عدمات عايشين ساتفتن حزب تجري سلاق على كبر مسؤولتون كابزر راجس أم هجمة من كسامة كلاتن ديمقراطية مسلاتن عندي وصلنا حزبي نواقع عداقة زي قربن ما نم زي دفن لعلى وسلطاني بمخانون العلنة حزب زقلة دماء بمزورس أم وكلتون وعلى بقى تاب زجورو ديمقراطية وتصادفون مخانو أو حاجة من كسبيرها وكلها من كسجرينا بجلس تدنجيو كابز بتوسخي أو حاجة من كسي كاب تدنجي وسع بزخون يكون أجواب سلطان من كسم حاز تخيل كله مخانو حاجة من كساو متكل كوينو بجلسي تدنجيو كم فلت بسكراي بمسوات الراجس حاجة من كساو مسلو تتقيمو أمود أتاور حمالة أقومين 4 كلتاشن 10 عام تبرت بعصات كلتنا تشمنت مليون بسكراي تمرس أمول وكلنا هيبزلو بيت مغرب وعنو تتعيش نيري بيت مغرب بمسارة حاجة من كست ما كلها وفص أم أكلن نزل من كست مرح رأسه محدار سيمو صراح مجماري في اللدي يكون برب سنكت كمت 24 كلتاشن 10 عام تبرت تابع الحزب تقرأي تأوج تكبر أو زخانة جنوسايد أو كينات كان مقال وسيون شمن تعارح حزبه مختها مرحس أنهي انتخونا ما أخل من محدار من كست تقرأي صلق على سن كور مسوات ملأت حزبنان ملا حياتاتن وعروتاتن دك حزب تقرأي 21 سنة كلتاشن 10 عام تبرت نبوتو بملاس كساب 21 مجابيت كلتاشن 15 عام تبرت أبصراحة أنهي لازم ترفض بمهنيات أتي قبل الإعلانات تخيل جنوسايد أو قينات مالك ورحي حدار كلتاشن 10 عام تبرت كساب سنة كلتاشن 10 عام تبرت زكاة من ناخونات حزب تقرأي كابشين 987 عام تبرت كساب 21 مجابيت كلتاشن 15 عام تبرت بمسارة حاجة من تقرأي بحموش عامات يمرت بزنبر حزبه ومنجستي يمرح نيري يكون دامبر مهنيا سمع بريترا سعيب بستفتر بعلاو سجماتن ودعو كنتاتن بيت مغرب بيراو كلها من تقرأي تونزيفو بالعلاو الناس قاصرو بيت مغرب زي بلو جزاهم حدار تقرأي الله وتجيري انتخونا زي حالة سجام عامتات أكل تاريخ تقرأينا بمخانم بعلك فلات أزقبوا محكتات مجلس المردان جبون جدنني سمع بريترا دحر مفرامو أبستخايد جباء بيت مغرب بيراو كلها من تقرأينا بزعوه الله بيت مغرب زميل كذن مردا بنيات متعاش جزاهم حدار بس بستمرس بيت مغرب بيراو كلها من قستين تقرأين هي فرست إنك أخبر كابز حاليفون بتوسع جزاهم حدار متعاش أبستسالت كونفرنسون بيت مغرب خبصل دخل على ستة غيره بدمسي أنتوين قريبين يرفض موشن توصل نيري كابز حاليفون دحر متعاش جزاهم حدار برك كل كونه كأون تحت بستجورون مراحن حزب المدرخات بيت مغرب خبصل جبوا على سي جبريو زبل مسبعات ناتجورون سنيحيو استخبار أفوق بقى ويزرو كيروس حقوس توركم من أولاد بيت مغري توركم من عدمات عايشين ساتفتن كم سلت جزاهم حلات تقرأي وزئيتن مفهس أمن سمع بريترايم إذا ما لسمع بريترا بس جبا فهس يموت الأخو بستوها جزاء وسن المسودة بحزبنا بستمرس أمن قست ساجر بايثا مشاچو زلينيرو بعنص أروس سمع بريترا بزخان مهنيات انتبر عندما جزاهم حلات تقرأي نقول كم حدا وزئيت النجاج سمع بريترا هلون مسؤول بكر مالتي جزاهم حدار كابلو الناس سمع بريترا تنزيلو فتسي مهرة يخلين سلام تاين تتوهايلو بحزب استمرس منجستي تونزيفو جزاهم حدار ستعيش المهنيات بسمع بريترا نبزلا السلام نمسجارن بيراو روحاتات تقرأينا كاب أمراس كوينات وسع نمو حاسن بر نخالي علامة ويدمع عدم جزاهم حدار تقرأي بزي جدب نعمتها نخقد سلز بالمرداء هو نسمع أين ورن يبلنا أبدي جزاهم حدار تقرأي أبزام زحلو 3 عامات أبدي تقرأي زنورو صعين حيز ملكت ملو جام غير كام سناد سكوب أو كان تخونه أبقى زو على صحوا حتى نسبة تقرأي كاب زنورو أونتان على طان بصحيت مرتي مساعد زد لو كان تخونه حزون بتشبط حب بعض زي يقولوا حكتات ما يدلي بحزب استمرار بيت مخرج وانزيفو جزاهم حدار نتتعايش كل سب زنورو تسفى تنقاسة أو وش تقرأي زلو كل مداوس أجمعات المفتاح زكال مال كله تجبر محدار كونه هجل يزول بهجنيري كونه جن بفلاي جزاهم حدار أبقى تشحن 15 عام تمرد كاب تعيش ندحار كاب زنور خلت عامتات نتجزاهم حدار يترف جبوا خفت سم مجاورات سلات حزب سكرايب مهان
بمسوات زرقاقص عواتات هزبا مختنا بمرخصن بمحنشاشن كبرتات سبنا سراويتنا بمشرشار بدمار بهراو رحتات تقراين مهجارن بهراو عمتاتنا المتان كم كند مساعة كوينو أقلقلي دحرك بيرك أرسل مرارحات جام حدار متعرّي مستقبرون بستفلا لمنيات جام حدار بتتسبيت تقبر له تسقامات هزب فتحن عقم هزبا ومختة تقراينا كوينو أقلقلون يخب بهال سخيل مرتعي بلنان بحافش أبس أنا حيت جام حدار زتر أي تسقامات قال يوم بقلسي مسمى مرارحات أساسرو بعلوم تخونو قال يوم دما أب فتاتران قمنا تجام حدار زبقس تسقامي جام حدار تقراي بوليتيكا وصلت أنا بزي العلواي تقول أسعار بيت مخري بيدوننون لوجام زي بقولن عقباب مسرعة الجزاز أبل سجنا زت أساس الجمد بمفتار قبل علي زلوا محاورة ويتسجم سرعة بلسجن مسودي سرعة بلسجنان بوليتيكا وحلا لهنتو أمر راح نتوسخه سواء وطلقات عويتو كسجاجر تسجموا عمتها تغوصير له بدمار دحر مفراس سمع بريترا جزاهم حدار كم زلوا هنا أما حش كان مقصال زق الحجام مسرات كون حزبهم جبوتن بايتاون يقولون لازم تكون ممارسي المعاملات بزيو تمارسوا تونزي في سنة بيت مخرنا ياوكم تلم جمجرنا يزلنا نابوت ملاسي تخبر أفقوا بأي وزير كيروس حقوس تخبر كنز تخبر كمن عبالات بيت مخري تخبر كنز تخبر كمن عندما تاجاشين ساعتفتن حزب الجراي كون مريح ودو واحد حزبون مس منجست إثيوبيا زلوا كلهم عفلاليات بسلامة وزتن دردر نمفتح دلوات مخانم مساوشت نوز أنزركب ملا حزبنا أولاتنا نكمون اللي هيك أنت قارون زتفلالي وبوليتيكا ودابت هالتجراي ميت كجبر لهم بحسابات أنا هورون تجاري بتوسع قراب تثبتات مع ورسب عالم استراتيجي عمتها تجراينا تونز في صالح بيت مخرنا نور بوتو تمليسوس روح كجمر وصل للمهنيات بقى عنا بجوبون ترديهم بأندو أو إثيوبيا بحافظ شعب زوا وحس سلام هنقص نبعلتهم كده تسعوتو بزقات أمونس أوعيتنا أنت نقرب كم حزبنا مرار عندما وحسن سلامون هاو نخفتر بذكاءنا زبلوا كله كم نقبر دقيمنا نرهاجز تخبر أفوق بقى وزير كيروس حقوس توركنس توركم من أولاد بيت مهري توركنس توركم من عدمات عجايشن تساعدفتن بدمر بيت مخري تقراين أبوت ملاس معلت كابت أبي أكسب كل زل حق من كساق مننا ملؤ تحستون خلوه ذي حق زناي استمرت بيت مخري أبوت ملاس ملكت أو حقه ونطول تفعل اللي قدرت كون زل علم تهونه زي بتحق من قست مسرت سرعة زق أسئل كونت هذا كم زلوا أبز حلفت بموشمون وشينا لنا لازم هذه تكندي تذكروا له هلونا عندهنتن بهراو روح تجراي لا أنا ونتن مثل عرس وسنة تجراي من رجاز أبز قبل كل ما داوك عرسي زحاشة تنكار ذلوا محدار نام تقرأي متاوي أمود أتا تاريخ زين تولنا تحكي كونس حد شو لو تجراي صرحون زلوا توسعي حد شكيان ترى حزب تجراي وش تأون قدام عم بدوها بزت عمل نام كته عوت قبل العوت نامز جواز أسألن زلوا حزب مخانو علم بعالم متدقاقي ومسكرنت ذهب اللحية وحقيم بمخانو لمون كموترو حيلنا أبعلنا ذره حاسينا وبوليتيكا وحدنتنا حزبونتنا ودابنا مخان تجنزبنا كلنا عينة ودابتنا ونحيلنا حدر سواءات تاريخ زعدلنا حلافنتنا يمهس أم قبوا لنا ስለዚህ كلهم كبرتات سبتقراي عطيتنا هيزنا أوش تعدن سفلالي وزهجراتن زنبر حزبنا بدرج زلوا مرارحان سيفيك محوراتن قدر ليتن كنا الروارب بزقات أمي دقيمة أوعيتك قرر يدلي مبل شارشاي زبن شارشاي سرع قوي يزلنا لكوناتات بعمقات ريو انتقراينا مواصل كون عبيتي قدات نوسانتها كم زوسني تأمن قوينا بعوت عقباب كم الزازم بمتأمان سنايس أنحيت كون لكم يمنه زل ألما وكبري نجار سواتنا زبا من قسنا مختنا بيرا ولا وانا حسينا واحد الناس عدم فينا مثل عرسو سنان قالس يعني لي يغني لنا استخبروا دكتور دبرسين قبر ميكائيل أبو مبر زواويان حرنا تجري يا وفتات ما سمعنا توعدي بريتوريا بزرزر قريبة منا له تفلي حساب تعديو كتانا قديه توسخن مهاب ريتوتاتن مهاب تخوينجن يا أفتعنتو ونسلت ما يتنالو تحالفنا يدو زبل ملعال حسابيو تخبر بيت مخرج تتقبل النمالتي بزي أدنى خيد إذا تفلي حساب تعليقن من الباج كافت زقربت تفلي ريتو وحساب على النزبل تعليقن كنت أنا قن خلينا إيش استخبروا أتو دوري بمجمريا بزح جزء نحن دقاقي منا كم ودبون مواصو حزب تግራይ عرس محدرو ناب بوتو ناب حزب تግራይ كم لستلو يو
بشواب زدرويلنا شمت لو تأي متسين زبل بتدقاقامي كان ودب عملق مجلسنا ناقلتنا متسينا هنا الذي حزي عالسم حدرا تقراي نابوتو نافس تقراي بملاسو تبت مخري بهزب التمرت تبت مخرون نابوتو بملاسو حقوسيه أوقات إلى توم زقربو أو على بريتوريا زقربو تجمعات ياو كلهم تخكل يوم أو فلالاي يبلين جن وعلى بريتوريا كابز فرس صنيحيو نحنا قدمي عامتنا وعلى بريتوريا فريسيو زي تكبر زي فتسم وعلي سقاي حزب تግራይ ዝፈትሕ ከይኮነስ سقاي حزب تግራይ ዘናውሕ ውዕሊ ፈሪሱ እዩ ኢልና መግለጽ ካብ ነውጽ ዓመት ሓሊፉና ኣሎ ስለዚ ህወሓት ኣብዚ ብጣዕሚ ዶንግያ እያ እቲ ግዝያዊ ምሕዳር እውን ፀገምና ዝፈትሕ ከይኮነስ ፀገምና ዘናውሕ ምዃኑ ብግልጽና ተራእየ መጽኡ ፀላእትና እውን تجينا سراويتنا نمفراس زي سرحوه تأمر يلي شاء الله جنان صنعن سراويتنا اتساتهم زحسبوا ولا يساقع بطعمي أتعطيهم سريحهم هذه حليفون تلعلاوي جزءاتنا خيملس بالسفرات مزابلتي كيملسونا كاب عدم حراب سفرات سبات كسفروا أب معراب تقرأي تغيرو كندي شرحتات تسريحهم يوم وزخلو نا تسرحقن ودو حوحات تا وعلز فرمت ودو حوحات يا تقرأي وكيلا كساب هزي كتصبي أين مرة حزقن ولا زمدرخ مدلاو تصبون تهونه ترقاقا مدونو قاعد سلزلو أزوي بقت عليك دقم يقولون زبل حساب المهابية غني له. تيز قرب ريبورت نقبله إنا نقول إدنا نوت. شيء أوردو تقامت هالي دمت أتعقبه. سلاز بملو دمتي تريبورت صدي الله يغني لنا دكتور دورتين جورا مكايل. قتلنا ناي بريزيدنت تقوما أيو ياو بريزيدنت تقوما ياو بارتي يو كقرب مخنياتهم تي مالت زابلا جادم تيزلو بارتي سلازخونا زقرب ببارتي يقرب مو نزي زقرب إيش تخبرا ويزرو فتلور قبرز قابهر اللي يستخبرا ويزرو خيروس لبريزيدنت النت شمت زقروهم أبومبر ودو هزباوي يانا حرنة تقراي استخبروا دكتور دبرتسيان قبر ميكائيل دكتور دبرتسيان قبر ميكائيل كاب عدمان سنتهم ساحزي بزي مقرات أو قالسن هزبا ما مقلقالن زركوي يوم بزوح نايك قالس تمكرون نايك تمرت دلوناتنون زلوهم يوم تي نايك قالس تمكرو من مقلات زاكل استخبروا دكتور دبرتسيان قبر ميكائيل كاب عدمان سنتهم جميرهم أب هزباوي يانا حرنة تقراي أبال بمخان كاب شحنت شعاتة 168 كساب شحنت شعاتة 171 أب كتماتات تقراين أب الديسابان أبال حبوق سرعيت روحات بمخان استقالسو كاب شحنت شعاتة 170 كلتان مسكرن جميرهم أفتي ناي 10 شعاتة عمت عدقاو قالسنا تقادا لاي بمخان أبرتاو قالسي كابترا تقادا لاي نت كساب استفلا لي بركة حلافنت الناس رحو يصنحيهم دحرود كأت سرعات درق دما كاب شحنت شعاتة 183 كساب شحنت شعاتة 193 أب بهراو دهننت ناي هاجر أب استفلا لي حلافنت يصرحو أب شحنت شعاتة 194 مختل زوا أما حداري زوا دو كوينوم زقلقلو كاب شحنت شعاتة 195 كساب شحنت شعاتة 196 حلافي بيرو نقدن اندسترين ترانسبورتن تقراي كوينوم صرحيهم
ድሕሪኡውን ኣብ ፌደራል ተመሊሶም ኣብ ዝተፈላለየ ሓላፍነት ብምስራሕ ካብ 1997 ክሳብ 2010 ኣብ ኢንፎርሜሽን ኮሚኒኬሽን ቴክኖሎጂ ዝበሃል ትካል መጀመርያ ብኤጀንሲ ደረጃ ናይ ኤጀንሲ ሓላፊ ድሓር ብሚኒስተር ደረጃ ምስተቋቋመ ሚኒስተር መስሪያ ቤት ደረጃ ምስተቋቋመ ድማ ናይቲ ትካል ሚኒስተር ሓላፊ ብምዃን ካብ 1997 ክሳብ 2010 ኣገልጊሎም እዮም ክላስተር ቁጠባ መተሓባበሪ ብምዃን ብብርኪ ወይ ብማዕርግ ምክትል ቀዳማይ ሚኒስተር ብምዃን እውን ካብ 2005 ክሳብ 2010 ኮይኖም ኣብ ፌደራል ኣገልጊሎም እዮም ካብ ጥሪ 2010 ክሳብ 2012 ኣብ ትግራይ ምክትል ርእሰ ምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብምዃን ዝሰርሑ እንትኾኑ ካብ መስከረም 2013 ክሳብ መጋቢት 2015 ድማ ፕሬዚደንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮይኖም እናሰርሑ ድሕሪ ምጽናሕ ብምኽንያት ናይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ምምስራት ያው ብኻሊእ ፕሬዚደንት ተተኪኡ ክሳብ ሕዚ ጸኒሕና ኢና ማለት እዩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናይ ትምህርቲ ድልውነቶም ክርኢ እንተለና ቀዳማይ ዲግሪ ብኤሌክትሪካል ምህንድስና ካልኣይ ዲግሪ ወይ ማስተርስ በኤሌክትሪካል and communication engineering እንደገና ካልኣይ ዲግሪ ማስተርስ ማለት እዩ በpublic policy ምሕደራን ሳልሳይ ዲግሪ PhD በኢንፎርሜሽን ቴክኖሎጂ ዝተማሃሩ እዮም ስለዚ ዝተኸበሩ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብዘለዎም ህዝባውነት ናይ ቃልሲ ጽንዓት ብዘለዎም ብቕዓትን ውህሉል ተመክሮን ከምኡውን ብዘለዎም ናይ ትምህርቲ ድልውነት ፕሬዚደንት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኮይኖም ንኽኾኑ ብቁዕ ብምዃኖም ንሽመት ፕሬዚደንትነት ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ናብዚ ብኽብሪ ኣቕሪበ ኣለኹ ናብዚ ከቕርብ ከለኹ ቤት ምኽሪ እውን ዝለዓለ ኣኽብሮት ነቲ ዝቐረበ ሽመት ከም ዘጽድቕ ዝለዓለ እምነት ኣለኒ ይቕኒልና እዚ ተኸበራ ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ሰከንድ ንገብር ዶክተር ደብረጽዮን ሰከንድ ንገብር نورد دقاف نهب دقاف نهب نورد أب دكتور دبرصيون زل على تقاومه تهالي زل على حساب تهالي تزي هاليو دكتور دبرصيون بريزيدنت بهراوي كللاوي منجست تجراي كوكونو الندقف إيشي نورد تقاومه زلوه تقامو حدثب الدمت تعقو خلت له سلازي بحد تقامو الدمت تعقون بسترف أول بيت مخري دمتي البريزيدنت تمريض أمله يغني لنا مغطينا دكتور دبرصيون قال محلا كفصمولنا كبر بريزيدنت العلواي بيت فردي ون قال محلا كفصمولنا بخبر نعدل أنا دكتور دبرصيون ገብረ ሚካኤል أنا دكتور دبرصيون ገብረ ሚካኤል أبز علة زي أب كرمي بيت مخرج قريبة بريزيدنت خوينان تشيم نحقق منجستي تأمان بمخان كاب منجستن حزبن إزكلل استوهبنا حلافنت بغن عنان بوفينتن كم أون حقن سرعتن مسارات بمقبار سرحي نخفتصم كالياتو يغني لي دكتور دبرصيون ገብረ ሚካኤል أبعت له ياو ناي وسانة حساب كأرولنا أنا زهاكم ناي حالفنت أمنة كبرني مسكن أنا حتى تدلي ناي بيت مخروج سنة كتصالي تفصامة عرارها كم تصاوب سلزلو ناي وعلو وراد واز محشت هاليون أم محشنا كنريون سلزقبا أبز حاسر جزء ملينا هم تزقلت نرون كنا ثانا مسلين فلت قلت في كنا مسرح متاو سلزدلي كسب زقت سلكوا بعيون استوصلنا
متعريات غير كون نسرحه صنع توانا جن زرلي جو مدواتات شمتات نودادواتاتون حيس كان نممصا حلفنتنا بيت مورس لزغونه كساع زقصل غباي كغبز كال متعريات تغوره كسرح ناتكم وسانه سلازدل ناتكم وسانه زحت زلهو يغنيلي يغنيلي افتي زغرب حساب بحقون يدقف سلازغون الناس راح تصنح استخبر بيت مخري اندحر فقيدو الناس راح كتصنح سلازي يابزو صلغبا انا خرب حقون سلاز دقف نزي مسرت بمغبار حساب يقرب لهم نزي ندقف تهالينا بإدنا هنا راقص مس غزينا نصارون مالتي سلازي نزي حساب زي نتوسان حساب ندقفينا نبل إدنا نوصل نورد تقاومت هالي እሺ ድምጽ ተዓቅቦት ሃሊ እሺ በሰለስተ ድምጽ ተዓቅቦን ሓደ ተቃውሞን ብተረፈ አባል ቤት ምክር ግን ቅቡል ተገይሮሎ ይቅኒልና እሞ ያው ቀጽልና ናይ ቤት ምክሩን ተመሳሳሊ ቤት ምክሪ ስራሕቱ ዘሳልጥ بقومت كوميتيات توديو نز قومت كوميتيات زمرحو متحابرت كوميتي ونلو سلازي تودبناتو مريحنتي تي بيت مغري سرحتو زسالط امو زنورو قومت كوميتي ابالات يكونوا حدش تزوسخو سرحتهم تگمگيمو سرحتي كسع قصالي غباء اندا سرحنا هنصنح ز تخبر بيت مغري كفقدلنا بخبري يحتت منزي حتو زيون دقوف نقبرنا زيون بحق زفقاديو تمساسالي سلازي نزي نقبلنا نبل إدنا نوصل اش نورد تقاومت هالي دمص تعقوت هالي مو بمولو دمص صديق الله يغني لنا استخبركم ابالات بيت مخرب